Par exemple, un short. Il y a des gens qui me critiquent les shorts. Je m'en fiche. Je fais ce que je veux. Je ne donne pas d'importance aux gens. Dans ma vie, donc je m'en fiche. واش يحكوش ما يحكوش ما يهمنيش. راني درتها لهم بالرقاويه واستعاودتها لكم بالعربيه هي اللي تكريتيكيو فيا quand je parle en français. Et ben voilà, parce que la dernière fois les commentaires à la bana et te critiquent. Les gens sont cruels. Les gens aiment ta chute. Ils aiment te mettre plus bas. ما يحبش يشوفوك الفوق. J'avais des amis انايا après 10 ans. J'espère qu'il va regarder la vidéo, j'aimerais bien. Wallah. Non, 10 ans. Maintenant, j'ai découvert qu'il est jaloux de moi. L'autre autoritaire. Je il n'y a pas d'amis en Algérie. Voilà, sincèrement. Je suis solitaire. Je t'avais dit la dernière fois. Je le redis. J'aime d'être solitaire. وانا سمعت 100 تقرعيجه ما نكذبش عليك. الناس تغير. شوفي الشعب الجزائري غيور، انا يغيروا مني. باسكو علاه؟ انا كاتب كتابات وانا شاعر وانا نقول لك الحقيقه. يعرفوني باللي انا صافي ووافي، ولكن هادوما صافيين ووافيين. انا يا الزوهري، وهاد الزوهريين هادوما يتبعوهم بزاف. والله العظيم لو كان نقول لك انايا ونجبد لك الاسماوات غير كاين بزاف، وهما كثرتها من العائله تاعك. شوفي العائله تاعك هما اللي يريبوك، ولكن كاين ربي فوق يدهم. انا شاهد في ربي ب 62 وانا ب 62 وهما عقابي ما قدروا ليش، باسكو هذا فضل من عند ربي. هذه هي. تقرعيجه كانوا يقرعجوا عليا نهار كنت نكتب انايا، وسمعوا باللي راح نخرج كتاب، وهذيك الغيره والحسد يتبعوا. هاو راح يخرجوا ما يخرجوش، هذه تمسخيره او يكذب على روحه. انا رايت لهم قلت لهم هاو فلافوار خرج الكتاب تبك هذيك تقرعيجه. نقول لك حاجه، كاع مرضو اللي طلعت له لا طونسيون طلعت له، اللي طلع له السكر، اللي يحكموا مرض السكر، واللي حكمته مرض القلب. الور هذه ماشي مليحه تقرعيجه. انا في حياتي كامله ماشي مع انا بودالي على كل حال، ربي ورحمته.